سلام آمنو خیرن دیکھ فعل حضرت آمنو یکن خیرن لکم کر وہ معنی ہے نو فائدہ رب کی کرے دا کم مسئلے سے پیش کرے رسول مانے وین تکفرو فوا غنی نان کم لا ضرور کفر کو کتا سے کفر کا نا کا غنی نے کتا سے کفر کا نا غلط تا سے کفر زرن نور کئی تو کتا سے اختیار کی ماں سے سمان تو اللہ اللہ ہے پوئے پار سے حکمت والا سب کی کفر کے نمانے کا تو خدا مقابلہ تو اللہ کو ملک سے نقصان کو نہیں پیدا کو لے یا الناس نرستو عام خطاب نرستو خاص خطاب قرآن کی رسول اللہ توحید را اور ایمان نہ اڑائیں وہ سی ملیان اور تاسو تہم ہوئے یا علل کتاب لا تغلو فی دینکم اے ملیانو زیادہ مگر تاسو بدی بلکہ یا علل کتاب لا تغلو فی دینکم دا سر سمایتا سے بموئی وہ آیت کی قل یا علی الکتاب لا تغلو فی دینکم غیر الحق لا تغلو فی دینکم غل وسط غلو غلو زیادت زیادت والے تشدد زیادتے مکوئے حکم دے مکوئے دیو گلو دا لو سپیکرم بے دکتے ہیں اگر لارے موٹر ہم بے دکتے ہیں وطائے سی دین کو میں ویلی مرا بیدت آئے تو اسی پر دین کی دن نہیں اگر نے منع کرے گا زیادہ مکو ہے زیادہ پر دین کی دن نہ مکو ہے دین کی دن نہ زیادہ جو کری یو شیر دین نہ کرنے عیسان ہو زیادہ کرو دین کے عیسیٰ علیہ السلام تے وقت ہے بن ویلو چوتے لاہ ویلو در عقیدی زیادتے رہے کرنے لے کفر دے شرک ہر شرک والا رد دے تی دین کی زیادتے کرے رہے موہد اللہ فبارکی اللہ الحق مگر پخ خبر آئیں کہ ثابت ہی دخ دینا نا گوائے کم خبر ہے کہ خدای تے نسبت صحیح نا گوائے زانم و زی روایت مجھوڑا ہوئے لا تقلو دامت داری ملاکار داری پر دین کے بس جاتے پہ وہ موضوعی روایت بول لوئی دستان نہ بولے اس کے شہدات میں عشقی ہوئے لا تقول اللہ الالحق داستل جات پہ سبب منانے سبب دغل ہوئے سبب سے شہر پخدہ دروگ جوڑو نیسے میں کون لے غلو دیدار تیسا پہ بارکی کرے وہاں ذکر اس شرک رد گئی شرک دے عیسائیانوں چاہے عیسیٰ علیہ السلام نے خدا سر شرک کرے سنگے شرک کرو کلے پاکی در تسلیس بان شدری علیہ دی نہیں ہو پکی عیسیٰ علیہ السلام نے کلے پاکی در ولدیت بانے چاہے عیسیٰ علیہ السلام نے خدا نازدہ ولے رہے خلف العقیدہ تو تحلیل ہوئی کہ اللہ پہ عیسیٰ علیہ السلام کے حلول کرے رہے ہیں اللہ آئے نہیں عیسیٰ رہے عیسیٰ نے اللہ رہے ہیں مشہور مفسرین ہوئی دا درے ڈلے پہ عیسیٰ نے کے ملکانیہ یا ملکیہ النسطوریہ یا یعقوبیہ شیخ الاسلام ابن تیمیہ ہوئی اگر یہ درے ڈلے نہیں پاسل کے درے عقیدی تو لکھے ویدا اگر یہ تحقیق دار دے عیسیٰ علیہ السلام دا اللہ ہوئے لنے فسمانہ پریمانہ چلے الہ دے ورسرے دے درہم گنا لے ولی چاہتے تحلیل کاؤ کنا حلول اللہ بے خجدہ اللہ بے مگنا کنا چلام سرے روح القدس مسترے اور سرعیتہ مسترے
حضرت عیسیٰ تبے لا ہوئے داغے سر سر بے اور تبے دخدے نازول ابن اللہ الہ پریمان دے سی بند نے قرآن پہ خلاف وہ پیسے سے کر رکھتے یقیناً مسیح عیسیٰ مریم رسول اللہ ہے وہ کلمت کلے مرام کے تیر شیو مانے پر کلے میرے کون سر پیدا ہے القاہا الہ مریم لے گلے اللہ دا کلمہ مریم تا حضرت مریم تے او لے گلے اوی پوکل آفات لے گل پر طریقہ دن نفس جبریل ہو بنفس جبریل وروح منو اروح دے من ہوتا اللہ کے طرف نام روح دے دا خلق دا حیات سبب یا روح دے مانے خاون دے روح دے دا خدای دا طرف نام من ہو من دا طرف دا پاری من ہو خاون دا روح دے لیکن سنگلے من ہو دا اللہ دا طرف نام خاون دا روح دے دا اللہ دا طرف نام اگر عیسیٰ نوے اگر استاس پا قرآن کی مراغلی شروح منو روح دے دخدین نتوکڑا دام روح دے دخدین جز دے ازا خزم گا ماکی درہ کا منہ ای تبعیزیا غصا عیسیٰ نوی زمگا کی درہ شروح دے عیسیٰ علیہ السلام دخدین جز دے اب پا قرآن کی امدارہ غلی شروح منو عالم و عمر ابن واقف اغور کرے خان بلا تم پہ قرآن کس طرح سورہ جاسیہ کے دیارلس آت سورہ حامیم جاسیہ دیارلس دیار تولس وسخر لکم ما فی السماوات و ما فی الارض جمیعا منہم اسمانون والا زمکے والا تیل چری منہم ویتچ من دا تبعیز رہن بیا خود تم دخدہ چوک رہے زم دخدہ چوک رہے بے فرق تو شم کم بختہ من دا طرف دا پار رہا جی دلتا من دا طرف دا پار دے روح من اللہ من جانب اللہ وچی مان لرے پا اللہ پر رسول آن دا اللہ وانی مان دا توحید رسولان دا غی منے احکام منے رسالت منے ولا تقولوا سلاسان صرف تاریخ کی دائی پر شرک بانی ولا تقولوا سلاسان موائج آلہ دیدرین الالہ تو سلاسا گرد دیئے سن کی دائیلو اللہ یو دے خوبدری قانی متقسیم شہرے در اصول بان تقسیم شو یو اخنوم تا الہ اللہ وی بل اخنوم تا عیسیٰ مسیح وی نبت تا روح القدس وی یا مریم وی چار تسلیس دامانا کولا چا اللہ آل حضری دی یو اللہ ری یو مریم دی یو عیسیٰ ری پریو جو علماء وی مذہب دن سوارا و مجھول جبدہ ارے پہ پخپلم نہ پوئی گی جو تسلیس سے مقصد دے سو کوئی خدا درے ٹکڑے شہر ہے سو کوئی نہ لہ درے موائے درے انتہو من شہ درے قول دا تسلیس نہ نوی بغور تاسو لران یکن خیر اللہ کو دا عقیدہ مسات ہے بیا بچائے سدے ملک ہوئی جو خدا اندرے نے یہ بیشمار دی دار ملک دار کلی جدا جدا الہ دے دریخ منگا نہیں دیئے ودا دریخ و عزیرین ذکر پر رب کو مراد دارے چنم اللہ الہ واحد نہ دریدے نہ یاو دے نہ دوری بلکہ یاو دے یاو یقینا اللہ دے الہ یاو
مانے عدد سے نظر کے لا تقول ثلاث سے نہ فی عدد وان خدا لشمارو نہ موائے بلکہ آئے اوزاد دے ہیں کی اور تاسو ہے منگا کپدے مانا ہوتا ہے لا ہوا ہی چدا رکھ دے ولد دے نہ زولے دے پاک دے اللہ دے نہ چاگل دے ولدی ولی داغ اختیار کیا ہے شریف اسمان کے آئے شری اسم کا سے واقع دار آگئے وَكَفَادُ اللَّهِ وَكِيلًا بے کفائن ہم بس پورے بے اللہ تعالیٰ مددر انتظام کو ان کے کارسار عیسیٰ علیہ السلام تب کہ عجت نشترے کہا بکے ہمو اگر تب کہ عجت رائے چنو خدای کافی نشریا گا دا تین دے کلمات کی توحید وَلَا تَقُولُوا ثَلَاثَ اِنْتَهُوا درے بنوائے بلکہ انما اللہ الہ واحد بلد سبحانہ بلد لہ ما فی السماوات بل کفا باللہ وکیلا دا کامل توحید پر باندے وہ لگو دا ابتدانا پتہ لگے چھ دا ابتدا کیر یا ایوہ الناس اتقوا ربکم اے خلق و رب یو گانے دیو گانے لدا مطلب دے یو دارس لا تقولو سلاسا کفا باللہ وکیلا لینس تنگ کے فل مسیح یا لال کا حساب دیت ذکر گئی اور بیا اور پسی تکلیف ہو بشارت روی ابن کثیر لکھی دے مقام کے رد پیسانوں ابھی رسول اللہ علیہ وسلم تو ہوئے چپ عیسیٰ علیہ السلام تعبد وین اداتے بے دبی کے داتے تزلیل کے دعوے سے تو بند آئے لکو سوئی تاو سے نبی تا بشر وائن بیدب ہے دا اعتراض دینی دے عیسیٰ اللہ والے جواب کئی جنان چرین نفرت نہ کئی عیسیٰ علیہ السلام ددینہ چھ بندلی دا اللہ انہ ملائک مقرم لن ملائکہ تو دیر پا رہے چھ رد کو پا مشرکین بالملائکہ چکا صبح دے عیسیٰ علیہ السلام عبادت کی عبد ورطن ہوئی صبح دے ملیکو عبادت کی عبد ورطن ہوئی دوارا پا غلط تری ولی دا دوارا دخدے دا بند گیا نا اس نفرت نہ گئی اس تنکار سی ترک دا شید وجہ دا نفرت نہ کہ بدی شی چرا کار میں خواہ نرے رزر میں نوائی سر عویدان جی ہے ولی ومن یستنکف عبادتی ویستکبر آشاش یستنکف نفرت کو دا اللہ ربن لگائے دا توحید نام ویستکبر یا ذان الوی ہوگا نام وہ پری خودت دو قسمی یو شے سرے پریدی ولی دری ہو جنے پریدی چی بدی شی یا دا ہمیں طبیعت نہ ہوئی یا دلو یا دا ہو جنے پریدی دلوی سرے مذہبہ کچھا کار کو اللہ یہ کہ چاہے استنکاف کو کہ چاہے استقباروں کو ذری جزا پڑھ دا خوی عزبوں اللہ بدیل عذاب ور گئی مستاو سمت دل جی سال اب خدا عذاب ور گئی چاہے استنکاف کرے نہیں رکھ دان عذاب پر دے دا کے خود کہ ضرور اللہ بدیل را ہون لئی جانتا ہے ہو گئے تول بخدا تا پیش کی عابدان معبودان نیکان و بدان تفصیل بشارت اور تفریح پتا کسان کی مانا اور عمل کردن ہے پورا غور کی دی تاجرون دا عملون دری عزیاتی غور کی دی لرا دا وجہ دا فضل خبلنا سو خدا عمل ثواب ہو سبا دا خدا فضل اور آکسان کی نفرت کرو دا توحید نہ ہو جان لے گن لو عذاب اور کی دی عذاب درناک نبو مونی جان لگا اللہ نے سوا سب بچ گئے ان کے مددگار یا ایو الناس قد جاکم برہان من ربکم دا ترغیب للقرآن رسول مانے توحید مانے اس بھی قرآن مانے اپائے بشارت ذکر گئی یا ایو الناس اے خلقو یقیناً نور سے تاسو تام
یقینی دلیل ستاسو درب در طرف نا برہان سی مکی تیر شو یقینی دلیل دلالت بالکل واضحی انازل کرے منگا تاسو تا رنا اخکارا غردار سکوانا برہاننم قرآن دے نور مبینم قرآن دے صفت والے ذکر کر یا برہان ان حجت کرے رسول اگر جا کو انزلنا قرآن نے قرآن نیو دے رنا را مانا خلقو ستاسو دے شخص دے پاتے نشو پکم مسلمانے چی برہانی پکم مسلکے چی رنائی نوری تیار پکے نہیں نو خکار ہی کر پتا کسان چی مان لرب اللہ واقع سمودی اللہ ہے دا اللہ کتاب ایک لگنی ہو زرد داخل بے کی بقبل رحمت کے بفضل وَيَهْدِيهِمْ إِلَيْهِ صِرَاطًا مُسْتَقِيمًا اروانی با اللہ دی لرزان طرف تا پنے غلار يَهْدِيهِمْ إِلَيْهِ زان تبیرہ روان کی پنے غلار وَسَيَدْ غُلَنْ فِي رَحْمَتٍ دا خوی آخرت کرو لگا وَيَهْدِيهِمْ لِلدُّنْيَا سَرَ لفظ نشر غیر مرتب یا دا رحمت و فضل ہم پر دنیا کے لئے کنا کی مانے روڑے تسامیوں کو خدا بے پخپل خاص رحمت و فضل کے داخل کی پر دنیا امن امان بھئی رحمتو نہ بھئی فضیلتو نہ بھئی اپنے غلار بے روانے یستفتونک آخر کی نویل بیا یو مسئلہ دا تدبیر منزل ذکر گئی کہ دا سورت تاخیر اول یو شیشی بل ربط دا مضمون دارے شرف دلے پورے ذکر رد کد شرک شرک مکوئے و عیسیانو ظلم دے اسلام کے ظلم نشتا دلے کی دفع بل ظلم ذکر گئی چاہا دا خوائن دے دا میراث دے چاہ خویندو لے میراث نور کو قرآن بائی رد گئی اور جدائیں دیو جن ناولے سے دے تپوس کرو جے پس کرو خلقو دا درم آیت دے میراث میراث دے اخوت ذکر کئی چی آیانی روری یا اللہ دی روری دیکھے بس سلور مسائل لہوری انزل اس مخی تیر شو ہے دیب یستانہ حکم تپوسی پبار میراث کا کلالہ کے طور پر اللہ تاثر حکم درکی فی الکلالہ پبار میراث دموئے تھی میراث کے ان امرون حلقا لیسل ولدن دائے بعض تاریخ دا کلالہ ذکر کر بعض یہ اس طرح ہی مرش حلاقت عام مرد تاوی پار رہ گیا تو کرا کبھی گنے لکھی پرانی کے علاق سے ہوئے بس نب سے مر گو اور سرے مر شو لے سلو ولد ان داغ زامن نو ولد مذکر مرادی خدا مر سرا چی داغ پلار امنو مکہ تیرسیو کنا مر سر مراد اگر پری خود دو جد شہرت نا چی والد ام نشترے لیکن زوئیم نشترے لار نیکے نہیں اور زوئے نوکے نہیں وَلَهُ وَقْتَنَا يَوْ خُورِشْتَا آیانی خور اللہ تی خور لَهُ وَقْتَنَا لَمَا مِنْ عَبِنْ عُمِنْ او مِنْ عَبِنْ فَقَتْ دی یو خور دا پارا نمد آمال لچ دا پریخین دا مسئلہ سوا دا زیل فروض کسو نمو بدالی نمو دیا برسو کلیا سوا وَهُوَا يَارِ سُعَامُ دا دویمہ مسئلہ دا سرے بواری تھی دا تول مال درے خورم کہ خور ملشوانو دایا پارا سوالہم دا بڑا کستے یہ خود ملشی کلا لئی اولاد مولاد نشترے لارنی نشترے نرور بدائے دا تول مال واری تھی وَهُوَا يَارِ سُعَا دا تول مال برے ماما صلی اللہ فہنکانا تفنتینی
کدا خوین دے دوائی وہ سڑے مر دے دو خوین دے سر پاتی دے دوار نہ دی دو سن سدا مان نہ سر پری سی دو ہی سے بھائی اور سلوم دا امکان اخوت الرجال و اناثا کبھی دا سو اخوتن رونئی ناری نئی اور زنانئی ڈیرے دونم جاتی گڑبڑی مال خصوص بدی دے لیکن فلزا کر مسل حاصل مکھ کی چکنا دیرو کنا اخیا کیوں ابھی دے صرف سلس ورکاؤ اور برابر ہے اور کہو دل تو نہ مال تو بدی دے کو بلے زکارے میں سلا ظلم سے ناری نہ رب پشان کا زنانا دت وہ زنانا ولی بین اللہ لکم ان تجلو داؤد کی صورت تک ماں بیان کری وضاحت کی اللہ تاسو تراہ کامو پدی صورت کی سنگ خیستا وضاحت دے دائے ولی کر دے ان تزلو دیکھے مفسرین ہوئی بسریان ویلی چھ کراہیت ان تزلو دوازی ربت گنلو دو گمراہ نام کفیان پتیویلی اللہ تزلو لا مقدر ہے ددی وجہ نشی چرتا گمران نشہ بیلار نشہ چرتا جرجانی ویلی تفسیر کبیرہ نے نقل کی کہ نہ ان مصدریہ رے دری یہ جانب ذکر کے بنا ضب دے یبین اللہ لکم الضلال من الہدایت ایدا مانا تقدیر پر جمع کا بیانی اللہ تعالیٰ تاسو لران الضلال لار دا گمراہ ہے دلار دا ہدایت میں جدا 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 لار تاسو پیش کران ولی اللہ پارسی زبانی پوئے رہیم سورت کی امتیازات دیکھ اصلاح ریت پہ امور دا تدبیر منزل شراموال اور زواج سرے تعلقوں زین دی سورت کیا امور کہ پائے تنظیم راضی پواندے اندر آئی ریت کی جائے تو سیاسی امور ہوئی قرآن پورے سیاستوں ذکر کر رہے ہیں برین دے صورت کے تو تجریش قبائش شد منافقینوں اور تدرش دالی کتابوں سلورم دے صورت کے بیان دا احکام ہوتا وراثت تفصیلا نشا چابل صورت کے نشترے پینزم دے کے ذکر دا محرمات تفصیلی ہو دا امتیازات سورت المائدہ دامدنی صورت پہ جدید ون ہونا نورمشتا روح المانی دے تا صورت العقود ہوئی ادے تا صورت منقضہ ہوئی منقضہ مانا بچتون کے تا داغ پر صاحب دا عذاب نہ بچ گئی سورت المائدہ ابو میں سرئی داغ سورت پہ کہ میں آخر مان زلل لے سکیا منسوخ پر تبھی دان نقل گئی دیکھ منسوخ نشتا بعض دین سوکھ منسوخ ہوئی لیکن آنے نہیں منسوخ محکم سورت پہ دارنگ روایت کی راضی تفسیر قرطبینا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حجۃ الوداع کی سورہ مائدہ بیان کرے و نازل سے حکم کے دا خدا خلق تہلو خلق سورہ مائدہ کے من آخر ما نزل باحل حلالا حرم حرام دا آخری منزل سورۃ النبی ددے حلال تا حلال وائے و حرام تا حرام وائے پر ایک لگ شہر تفسیر قرطبی علی ابو میں سرب روایت دی سورت کی اتلس فرائض دی کیا پنور سورت ان کی نشترے اگا اتلس ویلی دی
امنگ وایو کہ نہ فرائض مانے احکام فریضہ فرعیا پری کی دیش دی سرور پتنور مشتان چاطلس قرطبی شمارے لی سرور سر نورم دے دیش پرے کے فرائض دی احکام فرضی ارے توقع ہوئے سل کے ماسوال مسلے تو توحید نہ داری سورت شان نے نازل شے پس دستور فتحانا معلوم سے زمانے دارا مکہ فتح شیوا اتم کال دا حجرت بانے مکہ فتح شیوا گا دارا اتم کال دا نہم کال سورت تے دا حجرت پائے کی باز کافران ایمان راوڑا مکہ فتح شیوا نسلم سلمانان سلکا دیاغیم حج لرات دل خان دبے وجن دی سورت کی داغی شر کے پیری دیر پہ کثرت کر رکھ گئی بولے نئی نئی مسلمانان ہوئی نہ پکے دا شرک اصن پادشی یہ سمجھدار خوری یا سے چرتا خنزیران خوری یا چرتا بہیرے صاحبے جوڑی بنت جوڑی دا سورت تفصیلی رد کئی پائے شرک پھیلی جنانا دا سپا نہ کوایا اس ایمان ترالے اسلام ترالے زان دا شرکی رسون نہ وہ بچکوائے حرام خوراک نہ وہ زان بچکوائے حلال خوراک بکوائے رب دری سورت تو سکو رہے اول داری سور نساء کے امور مسلحہ ٹول جن بیان شل ٹول جن سیاسی جن تدبیری جن پر سور نساء صحیح کی گئی معاش سے اور ندی صورت کے بیان دو امور مسلح اور تعام دل تو گوڑا پریجون کی اور سری شرے جائے تو خوراک اول تو خوراک اسلام کے جو حرام دے گیڑ کا لڑنے شی کرے حرام انہوں جان ساتھ ہیں حلال و حرام ہو پہ جنا دار تحلیل و تحریم صورت دے گویا کی رات تخصیص بار تعمیم شفا اصلاح تماش عموماً ددینا اصلاح د تعام خصوصاً ویم سورہ نساء کے قواعد یہودو اور شرک دیسا نے بیان کر دی سورت کے منع کی دائی دو دوستانے نہ بار بار دادما ناکارا خلق دین والے اسر معالات کا ہے لا تتخذوا اليهود والنصارى اولياء من اخر ادائے من موالات دپار ابو جن سراجی خان برین دار سورت نساء و رشو پام خطاب یا ایو الناس دس سورت شروع کی پخاص خطاب پانے تفتیس بار تائمی میں دام لے یا الذین آمنوا ادوار سورت ناصل کے دانام تالہم بیان لے اب سر دانم تعلیم پاتے کے تیرے شو ہوتا خاص پر تام ندام نے سلورم داری سے رسور نساء آخر کی شرک اعتقادی رد کر دیسان چکم شرکو ددی صورت ابتدا کے دو شرک سہلی رد بکئی دیا پارے کی پورا تفمر توحید راشی گن پنجم دا سورہ نساء کے ذکر و دو ظلم دے ہو دو پر جس ظلم من الذین ہادو حرمنا لہم طیبات یہودیان ظلم کرو نہ خدا پہ طیبات حرام کر لیتا دی سورت کے مسلمانان منقی دو ظلم نہ یا مومنان و تاسو ظلم نہ کہیں طیبات پزان مانے حرام نہ کہہ رہا شرک رہے ہیں اگی بانے کو خدا حرام کر دائی دے ظلم نو لواجے تاس بانے نے حرام کری تو تاس پخبلا حرام نہ کہے گورے لا تو حرم کئی بات ما حل اللہ لکم تو حلت لکم کئی بات فگم سورہ نساء آخر کے بیان اللہ لکم اللہ تعالیٰ کا بیان و وضاحت کی دی سورت کی تفصیل دائے بیانات رہے مغیل اکتل لسحکان فرعی اوپا کی بیانیات ویش
نو دیو بیانو تفصیل سے کر اسمی رب تداو یا کنا بدو لانا بدل بقران منہ عبادت بقرے نکو دال عمران نکو زیادتی لادا اس ظلم لکو بنی صاحبانی نفان دلالہ نامائے رتم من السمائے ہر کرے سے منہ ظلم نظام پاتو نو یا اللہ منگا نے دسترخوان لے نامات و نازل کے جس صورت کے دسترخوان لے خدا تخت کو یہ بات مکھ تک دی کتاب کو یہ بات خورا دا حرام مخرا اللہ داخل کرتا دری صورت داو کلا بیان التحلیل و تحریم رد علی الشرک الفعلی و تصرف دائر دعوی دا صورت اول آیات کی ذکر کرنا ماخذ بیدائی چاوفو بالعقود یا احلت لکم بیمت الانعام عقود پرک رہے عقود حلال و حرام و بیجنے بہیمت الانعام حلال کریں شرک فعلی مگائیں اگر رب شرک تصرف بانی دائے ماخذ گورا جدا دے شرک تصرف مگائیں اگر رب کرے اول سیاد کی لقد کفر الذین قالوا ان اللہ هو المسیح ابن مریم خلق ہوئی چاہیے عیسیٰ چرے دا مسیح ابن مریم اللہ چرے دا مسیح ابن مریم نے اللہ من واق دار اگر داو کافر دی سلوک داو دے تم شرک تصرف ہوئی دانے رسو گو رہا دو آیات کی لقد کفر الذین قالوا ان اللہ والمسیح ابن مریم خلق ہوئی اللہ چرے مسیح ابن مریم نے دو آیات کی لقد کفر الذین قالوا ان اللہ ثالث ثلاثہ خلق ہوئی کہ اللہ ثالث ثلاثہ رنداری کافر دار رب دے بشرف میں تصرف دائی سولے واقع دار ہے کہ اللہ سوری شریکان جوڑاوائے دو جن مجموعی دائے توحید اگر پاخر کے برال جی یو شپکش لیات 23 آخری آیات للہ ملک السماوات والارض وما فیہن خاص اللہ اختیار کے لیے بادشاہی دا اسمان نظم کے اور سجبتی دا بادشاہی دے عیسیٰ علیہ السلام نہ دے مریم نہ دام دا اللہ رے پارسی بانے قدرت درون کے واقدار ہوئے ولی تا سبل واقدار جوڑا ہوئے شرک فعلی شرک تصرف پری تری قبرت گئی خلاصر سورت دارا دا سورت درے حصوں تبا تقسیمی درے قسم ہوتا اول حصہ دا یو سلوی خیات پوری اول حصہ پری کے مختصر مطلب دار اول دا شرک فعلی رات بیار شرک فی تصرف رد ویم صاحب یو سلوی خیات نا پکش بیٹا ہے پورے بیچ بہم ایسا پائے کہ رب دے تم منافقانوں پہ یہودیانوں اور حکم لے بے ترک المعالات سدھا جی کا نا دوپہر کے لیے یا کار کافر دوستانے اور سرمک ہوئے تھا بہکاس کے ہوتے ہیں درے میں ایسا تراخیر پورے پار ایسا کہ بم اولن شرک تصرف رب کی نجا شرک فعلی سورت اصل کے دے شرکیات و درد دپارا تحلیل و تحریم کو ددے افراد دی ددی دلان نے ذکر کی ارا اسے صرف بڑے کس وقت وہ بابو نے دیا اول ایسا کن دو باب اول سوال نسیات پورے گو رہا
پدے کیا ور دعوت و صورت سپاہی کے رد دے بشیر کے فہلی پر ذکر دا مسائل اور بہاؤ سلور مسائل بھی دلتا یہ تحریمات دے غیر اللہ سدا شرک دے دین جان سات ہے وحلت لکم بہیمت الانعام وین تحریمات الہیہ دام پر یاول ہے آج کیری خان غیر عام محل صحب وان تم حرم دام پاول ہے آج کے سویب تو بحالت بحرام کے حلال معاہدہ خدے حرام کریم پریم سے دے نظر للہ تو خدے دا منخت لحاظ کا ہے پر دے میں آج کیا لذین آمن لا تحلو شائر اللہ دیکھیں حدی و قلائد دیگا داد خدے دن من اخترام سلورم نظر لغیر اللہ دریم آیات کی پایا رب کی وما اوہل لغیر اللہ بھی وما ذبحال النصب ما اوہلم حرام دے ما ذبحال النصب حرام دے دے حرام نظام ساتے گویا دے در آیتوں کے دشے کے فیلی رب کے ادائے مقابل کے توحید فیلی دوارے ذکر کری گیا نور پسی بیان دے دیال تحلیلات الہیہ سلورم تین زمایات کے جس کو تاثر زان نہ حرام کری نہیں حرام خدای چا حرام کری آگا ہو رہے نو خدای چا حلال کری آگا ہو رہے گا سلورم آیات کے تحلیلات اور تین زمایات کے تحلیلات حلال حلال دادا چیزو نری حرام آغازی و حلال دائی تحریم و تحلیل رہو بیان دام مصرے پشپگم آیت کے پیش گئی اذا قمت من الصلاة اب ذکر کی ابتا بیا رس ترغیب دے للوفائے بلحد ذکر دے صورت ابتدا کے عنوانوں اوفو بلقود یہ دغل دائم آخر دے گا اوفو بلقود نائے طرف تو ترغیب دے اوم اتمو یولتم آیات وہ میات کی بیاوی وَسْكُرُ نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ وَمِيثَاقَهُ دَخْدَ اللَّهُ ذَرَایَاتْ کہیں ماں تینے کہے چرتا یا اللہ جنا من کنو قوامین للہ قوام شے پلوز بانے کلک شے یہ اللہ سمیات کی ہوئی یا اللہ جنا من اسکرو نعمت اللہ علیکم یہ ایمان والو دخدے نے مفیات کہیں اللہ رسول اللہ علیہ سانات کری دی وفا کوئیں جیتا ترغیبات میں دو وفا لوز پورا کہیں زکم ینس کی تخویف و بشارت پہ نام لسم آیات کے نام کوئی بشارت دے کچا لوز پورا کرنے دیا پارا بخشش دے کچا دلوز انکار کو نداری جہنم والا اور زجر پنک جات پیش کرے چاو فو بلکو خمال کرے چلو اس پورت ہے اس کم کسانو سے لوز مات کری دیر ناکارا خلق دی تو خدے لوز دائد و مثال دی یو یہودیان دی پر دولس آیات جو گورا لوز نو سرک کرو اور دولس میں بران مولا مقرر کرو دلوز تفصیلات میں مات تکڑو ندی مات کرن پر نمان اقزیم چھ مات کرن خدے پیزابو نو راو سکن پینزل لوز انو دنجا زابو زمان امون دے عیسان و سوار لسائد کرا عیسان و نمی اللہ وزا غصت و ناغیم مات کرنو خدای پکنینس کی دشمنی و عداوت پیدا کرن یا اللہ زنا منو افو بلو قولے اے ایمان والو تاسو اللہ وزم مات و این دے بڑا سار و نظان ساتے دا باول بادی دویم بابو گورا دے حصہ کی پینزل سیاد نہ آئے و سریخ پوری دیکھ اور ترغیب دیتا کہ رسول تا پنجل سیاد کی یا علی الکتاب قد جاکم رسولنا یبین لکم یہ کتاب والا اور آشید آ رسول امان ہے تازو خیر خبری کئی تو کئی خیر ویم اما صلد الرد شرک تصرف واللہ سیاد کی
تاسو د خیر خبره دا کوي چې لقد كفر الذين قالوا ان الله المسيح ابن مريم وقالت اليهود والنصارى نحن ابن الله واحباهم. دا رد رشید په تترو دا خیر خبره کوي کنه چې او خوی عیسی علیہ السلام ته الله مو آئے بس دان تر خدای نا زوری مو آئے تباب شه بیا د نفذات په نمونه پیش کړی خبره خود بے لوزا ہے کہ نہ اوکو بے لوکو کم خلقوں سے بے لوزی کرے گا دائے دعا نمونے مانے دا عذابونی نمونے مکہ کو نمونے دے یہودہ نسوارا ہوئے گا دد دلا عذابونی نمونے سری یو تحیر دے دے بنی اسرائیلوں شلم آیات نو گو رہے وَإِسْ قَالَ مُوسَى لِقَوْمِ يَا قَوْمِ اسْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ موسیٰ علیہ السلام ہم قوم تریلو دخدے لوز پورا گئیں ورش شاب جہاد گئیں ادخل اللفظ المقدسہ عزیز زلزاد تزم پک پلا منگا مکڑا ناخر کسی چلو شو فیننا محرمت ان علی مربعین سنان یتیہو ناس اللہ رزیم خدا پس مگر کی حیران کری سوک چی بے لوز شیعہ جہاد پریوی اخو تباش حیران و پریشان بھئی وہ مثالوں کو رہے تحیر دا قابل وہ اجتماعیات نہ آشورو وطلو علیم نباب نے آدم بالحق اور قابل بے روزی اکڑا دخل آہد مات کروں غرور قتل کا ظلمن نسجل اسو پاس بہا من النادمین نشدے دے پریشان و حیران و نام نادمین مانا دکم گا متحیر کر حیران پریشان سے نگر دادو نمونی عذابو نبی دعوفو بلکو افاق وائے پر اوزنو کننے کوئے نو بنی اسرائیلو پشانتے با حیران شے دا قابیل پشانتے با حیران شے دیا بیان دو امور انتظامیہو کئی سکورا قرآنے کے منظم ہو سے سمین کے فسادات نہیں گرے خان ولی مسئلہ دا جہاد دا نجات دا پارا تنظیم پکار رہے یوم انتظامی جدر شاد کے جدر شاد کے دارے چھ قتل نمکائیں فکان نما قتل الناس جمعیان بس بلی در شاد کے وحاربون اللہ و رسول و احسان فی الارض فسارام مگر سے فساد مکائیں شکے مکائیں قتل نمکائیں برہم سے ہم رمو تنظیمیات تو در شاد کے وہ سارق و سارق تو فقط ہوئے دیوما غلطی مومن اللہ سے بریک آئے سزا اور کہہ دینا دیکھر جہاد حکم دے اور صرف ہنگر دیر شہاد کے یا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلۃ وجاہدوا فی سبیلہ لعلکم تفلحون جہاد کہنا لب کامیابی ہے جہاد میں کے ذکر امور انتظامی ہے پیش کن آخر ختمی پر تخفیف اخروی فق در شاد کے نہ منی تھا نہیں نہ لذی نہ کفروں کداسمکا اور شراب خوشی اور جرمانہ اور تین نہ بشی قبل لے کو ہوتے بنے شیخا داول ہے سبھی دسورت اول رد شرک فعلی ندویم با ردی دشرک اعتقادی تفریح کے اول باب دو سورت چار شروع کی پڑے کے اول مسائل اربع ذکر گئی اور آگے ماخذ گئی اول آیات کی اوفو بالعقود چلو مسائل میں رس کو بیا تخلیلات الہیہ بیا امر مسلح اوفو بالعقود طرف تک ترغیبات بدرے ذکر گئی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بسم اللہ الذی لہ الامر کلہ
پنم دا اللہ سے ٹول اختیار دا کریں ولا یسأل عما یفعل دارن داغل کار تپوس نہیں سیکھے رہے سے حلال کری سے حرام کری داغ دائر تپوس دان نہیں کی رحمان ذات دے کہ من نہ بے نعمت ایجادی و بقائے ہی بنے متو نے بھی پارے احسان پورا کرے ایجاد اور ابقا نعمت نے اتم اور اشمل دی رحیم ذاتے کے بندگان خاص کری و توفیق کرا خاص بندگان و اتم من نعمت و اپن نعمت نے پائے پورا کری دین کامل کرے یا الذین آمنوا اوفوا بالعقود اے ایمان والوں قروالے کو اے بالعقود پائے بانے کے تا کو تڑل کری تو خدا رسول سران آپ تکل آفت میری کی کری کہ مانا تڑلی مراد سے ستا لفظ نے نہیں ستا سڑی سر لوس کرے نہیں پورے کا اوف و بالعقود نہ سو مراد دے غور قول پری کے ابن جریر دار ذکر گئی عبداللہ ابن عباس نے کہ ماں حلہ و ماں سے معائن کری تو قرآن کریم کے دے تحریک العقود اوف بالعقود پورا کہ تاسو لوزنا د تحلیل و د تحریم اللہ تاسو مانے د تحلیل و تحریم سو کچھ یقین اندا پورا کہ تفسیر روح المانی عقود میں لکھی ٹولا وسیزون تج اللہ کو بندگان لازم کی منت تکالیف الاحکام الدینیہ تکالیف شرعیہ احکام دینیہ دیکھ تو خود ویلی کی ذکر پڑے برات نے سہلال پہنچا پدی سورت کے تحلیل و تحریم نے اور پری سورت کے عقود دی دخدے احکام دی پڑے کے دی سورت کے عقود سی عام تو تحریر تو تحریم و تحریر سے تعلق دے ندائے پورے قول کرے زان دشر کے فیلی نہ بچ قول اصل مقصد دار چونکہ تحریم زان بانے اوشے حلال کیا زان بانے حرام کے اقدے سے دشر کو اقدان ہر گلے جو خود نہ داؤ خود مراد ذکر اور پسی ہوئی احلت لکم بہیمت لنا قرآن خود کے اسبدار دواقع لحاظ مانی بلی کے لسلام احدی شاہ اللہ رہتے شارت دری سورت نمک کے واقع خدے دیے تیرے شیر پائے کہ صحابہ کرام رسول اللہ صلی اللہ علیہ وسلم سے بیعت کرو آخر کرو نہ مشرکین کو خلاف کے ناغ خوب اگے پہ اشارہ ہو جاؤ خوب بے لو خوب ناغ مجمل آ کرو نہ داس صورت لگے دائر تفصیلی شوروں کو ابن شاب زہری
اغوی ما خط کتلو چه رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر بن حزم لے کلو نجران تے لے گا پاگے کی دا آیت لے کلو چیا لذین آمنوا فو بلو کو سب سریع الحساب کوئی دا آیتی نے بخط کی لے کلو ہر گلے سے بوقوف کے دے کے مقصد سے یہ حلال و حرام ذکر اور پسی ہوئی احلت لکم بہیمت الانعام نئی ایمان والا پورا کہتا سو لوزنا دا حلال و حرام اغداری جو احلت لکم بہیمت الانعام وحلت لکم بہیمۃ الانعام ربط دریس دار شدن لول سے حلال و حرام کرے اگر پورا تھا اگر دارے سے وحلت لکم حضرت شیخ القرآن میں تینڈے مرحوم اگر وہ اکبل واقع ویلا چنگا میاں والی کسنگ پھر وہاں بسرا تھا اگر سے بلا منہ تو ادا معلوم شو چلتا ہوا حاجی خل والے منگا والا دورہ کرو لاؤ کے حدیث بوائی منگ اور سے چنگ تب حدیث ہوئے بخاری ترمذی مسلم حضرت سے براتے ہیں ٹھیک دوائیں بات ہوتا صبح قرآن وائیں تاریخان وغیرہ بنے بڑے والے گئے چولہے منگا دورہ تو انہوں نے قرآن میں نہ گئے منگ اور سے منگ جلالے بے ذائم سے ویلے رہے قرآن منگا نہیں اڑا بنی قرآن ہم لڑا جی حدیث لڑا بنی منگ تو ایک خطا سے لو قرآن بن جی دائیں پھرا کر یا الذین آمنوا فوزوا لوقود و خلت تکم بہیمۃ الانعام ددی تو جنڈو کو آبین کس طرح بڑھتے مدارا پر خودیر ناشنا اچھا کیا ہوگا خود اچھنا اچھے دا بمجان بڑے ناشنا لگے دا ددی تو جنڈو میں کس طرح بڑھتے چکتے ہوئی لوزون پورا کہا خلال کی زناور وہی مونگا یہ ربط سے اگر اسے بے رب تا کلامی نا خدا خدا کلام نہیں اگر اسے تا لیوانے رہے ازم دے علاقہ کی گردی بے رب تا خبر ہے کہ سکندر مر گیا بکری چر رہی ہے لگا کی ہوئی تو مناسب بڑھتے دے ناغا منتا مناسب بیان کر چاہی ایمان والا پورا کہ لوزنا دا حلال و دا حرام تاکہ خدا رسول صلی اللہ علیہ وسلم کرے جی اللہ تا حلال بمانی و تا حرام بمانی دبل چا بے نمانی مجھے دبل چا نمانی اس پورے تا سن نور سیدنا بزان حرام کو نو حلت لکم اغزان لحلال ہو گئے دور دکورہ دیتا موہے خدا کو عجیبہ خبر دے ہوگا یہ سو صورت ہے ادھا سے راتا ہوئے ویسے قرآن بم ہوئے حدیثوں میں خیر یا پھر بھی ادا سے سوچ ہوں گا حدیث پر ہو پائے کال سے قرآن ہوئی سکال حدیث میں بیارو سے ہو رہی ربط مناسبت سے خدا پر کلمات کی لو زنا دو تحلیل دو تحریم چار کا لتا سے کڑی نہ پائے کہ یو نو دارے جو سب اور جاہلیت کے سسی زنا پردان حرام کنو بحیرے صاحب وغیرہ نو احلت لکم بہیمت الانعام دا تحریم دا غیر اللہ مراد دے دا غیر اکی گا بہیمام چار پایا تو ہی ہاں انعام چار پایا تو ہی ذکر دیت اضافت بیانی ہوئی حلال کریشیری تاثل را چار پایان حلال دی مانے حرام مگر لا تحرم ولی پزان حرام ہوا ہے تو خدا حلال کیوں کو حلال ہی کر
دا انعام اور تفسیر بصور انعام کے دار راجی خدا تاری اور بالکل حلالی الا ما یتلا علیکم ما سوا دا رہنائی سے بیانی کی وہ پتا سو مانے لگ رستو رستو رتا بیانوں میں کہ حرمت علیکم داد انتظار ہو گئے بھائی کے بعض جناور حرام کی بعض حالات کی داغے نہ سوائے کی بھی حلال کی حلال دے تو رب تحریم بغیر اللہ درے مقابل کے تحریم الہی بولا غیر محل سید وان تم ہوم مستقل مسئلہ مخ کی طرح میں ہو گئے تو تقدیر ادارے کونو غیر محل سیرین کانا بدیر کے مقدر ہو بات حضف دکان سر دے سمنا عرب کی ویسے شیطان سو نہ حلال ان کی دخکار پر آسیار کے جو محرم ہیں سوید دو چیچی گنا بحالت احرام کے دعوی حلال نہ گنائیں دیتا تحریم الہی ہوئی اللہ تعالیٰ پر خاص حالت کے حرام ہی نہ حرام بے گنائیں اگر چپلوخ کی بحلالی سوال دارے پڑے کے سو وجنا یو شے حلال دے خدا حرام ہوئی سوید حلال و پنگ حرام کو سرو جی ان اللہ یحکم ما یرید یقیناً اللہ فیصلہ کوئی سچی اغوانی دیتا حکمت اجمالی ہوئی دار خدا خواہ اس سے کوئی کہیں یا ایو الذین آمنوا لا تحلوا شعائر اللہ دا اس نظر الہی بینی جاغت برہم مسئلہ ورسرا غوفو بلے قوت دے کنا لول بپورکوین لول زارے مومنانو لا تحلوا شعائر اللہ حلال مگن ہے دفدے لا بیزتی مکو ہے دفدے لنسی زنو تحلیل چی کنا کل راجی باب دا عرف کے عزت کے حل الاعراض کتے ہوئی بیزتی کول ان تحلن بیاز البلد دا پلان کی دا عزت آدائی تحلیل ہوگا سمانا بیزتی ہوگڑا لا تحلوا شاعر اللہ اور شاعر خطے لکھی معالم دین اللہ ہے معالم دین اللہ تفسیر کبیر ہوئی شاعر جمن شعیرا جمیع ما امر اللہ دی سبحانہ جمیع حدود اللہ تو لو امر نواہوتا شاعر ہوئی جواہر القرآن کی شیخ لکھلی شاعر اللہ ستری ما کانا معلم ہم بے قربان یو تقرب بھی للائیں تو قدیر تقرب نہ خیتے نہ خی دین لائی مجھے القرآن کے شاعر کلوئی اللہ کی نام کی چیز دخدے جنم سی سی نظر الہی سے کہا نبی زکی مکوئے دا اللہ دنم دا سیزنو سیزنو سام دی مکی تیرشی دخدے طرف تا منس داغا حکم دارے چھ صفا مروا سے بسائے کوئے مکی تیرشی نام ان شاعر اللہ داغا حکم دارے چھ قربان الال کہتے تھے شاعر اللہ ہوئی جماعت دے شاعر اللہ کعبہ دے شاعر اللہ تیرے شاعر اللہ ہوئی گا جدی بھی جتی بنے کہ اولی جدی سیزون خدا کا نسبت تے
اللہ سره چې نسبتی نو بیزتیه نه پکار د دې نه تخصیص بار تعمیم کوي نہ میں سورہ عزت اور نہ ہادیوں نہ دائے زنا اور اس غار پہ پٹا پرتے ہیں بعض شاعر اللہ سری میش دا حرام دا حرمت میش دی شری ذوالقعدہ ذوالحجہ محرم اور رجب ددی بھی ذتی مکوے پا قتال کرا دل قتال ذکر غرم دارے ابن کسی ہوئی کہ پرے کی قتال امر دا قتال منسوخ نہ ابتدا دا قتال پر تو سم مانا بے آیت سورت کی منسوخ نشتا حدیہ و ساری دی چھ حرام تبوت نلی کی گی بخدے پناہ مبانی قلائت آغا دی ساری دی حرام توڑ لی کی اور داغی غار تین نقائی چولی سدا دا خدے دنم شیرے قلا دور تی امیلے اور تاج پوجی نبی زتی مکوئے بشائر اللہ جماعت بی زتی چھ کلب بار گردی دیلی پری پلی تزم کو او کلب دغس ورن نوزی او کلب سپلو سر ورن نوزی جماعت تا ولی رسول سلام سپلو سر منس کو لیکن آغستا سپلے پا عمل کی دا خوشان مشان نو او سم آغا لارے دیر پاچے دے مل کی جکلا پری تیری پلار کسو کے نتاو کم نے چتا ستے سپلو سرارے خو سرم جماعت تو گیا پاکے کا بیزتی تو شاعر اللہ نہیں بکار ولا امین البیت الحرام بیزتی مکر دا غشا چقت کی دا بیت الحرام دا پار دا حج دا عمرے قص کون کے دا کعبے ابھی راجی نے تاثر چلتا ہے پلاری شکاوائے ماں چاہے جی سے ابھی زیادہ راجی شکاوائے بعض ویلو چاہ امین البیت الحرام مرادا کافران چاہ بیت اللہ کا حج لر آدلل دیارو سا منصوب شیئی لکھنا ہے لیکن ہوائی چلی صورت کے کلا نصف نہیں ماندار چاہ امین البیت الحرام مراد دی نوی مسلمانان کہ فتح مکہ کے کافر مومنان منع کرو فتح بھی ہے کہ لیکن اس آئی مسلمانان شی اللہ یہ سنہ شتا سو دائی بھی زتی ہو کہ آئی طلب کئی فضل در رب و رضا منتیا عبادت کئی ثواب غاری فقد رضا غاری تا صفت کافر نشی کہہ رہے ددی بھی زتیبہ نہ کہا ہے وَإِذَا حَلَلْتُمْ فَاسْتَاحُمْ مَحْكِ وَحِلُو غیرہ محلے سویت مدد آگئے بالمقابل چھ سویت با پہالت بے حرام کے حرام ہی لیکن وَإِذَا حَلَلْتُمْ کلچ دے حرام نبار شہ نحکار کہا ہے یا کلچ دے حرام نبار شہ نحکار کہا ہے حلل تو مان لے حلل تو من الحرم اول حرام فستا دو مانا سو دارے اسرے نوی چیز حرم نہ بار دے یا پہالت دے حرام کے دے دلتے والے سویت بند کرو آخو دے حرام دو جنہ بند ہوتا نا دے حرم دو جنہ چکر دائیں نہ بار سو نہ فستا دو کار مباہ دے دائے کول بیا وشتل بیزتی دینا حرم کے دن وشتل بیزتی ہوا وَلَا يَجْرِمَنَّكُمْ شَنَانُ قَوْمٍ دَغْ آمِنَ الْبَيْتَ الْحَرَامِ وَخَبَرِ نُورْ وَضَاحَتُ دَاخَلَ کُو جِتَا سُو دِ جماعت نَمَنَا کریو ہے اس راضیہ مسلمان آنسی حج راضینا سنے چتاو سر زور بہت ہوگئے اور دوان کرنے کی چنر پریدم الاسلام یہ دو مانا کانا قبل ہو خواہ یجرمن اجرام میں لکھی حمل علی الجرم باعث کول یہ سری لرب جرم مانے
ارے جرم نہ محفوظ دے نرے باعثی کی پتا سبانے بغض دے و قوم دے ہو جنا چھتا سے منکری ہے دمسیر حرام نام پس قبر بانے انتاقدو چھتا سم بائی زیادے ہو گئے دب بغض دے ہو جنا چھتا سو آئی بانے عدوان ہو گئے نا نا ای مسلمان آنشی نا زور بغض بانے پہ اور کرو وَتَعَاهُمْ عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى بغض پریدہ بلکوس یوبل سرا مدد شروع کیا امداد کہے یوبل سرا پنے کہے اوپو پر ازگار ہے مدد مکوہے بگنا اوپو ظلم بر و تقوی سرے یو فاہم آنے دا ابن جریر ہوئی بر ما مرتکم بی تقوی ما نہیتکم آنو بروئی دنے کہے کارون تا پری کیو بل سرا مدد کا ہے پکولو کے و تقوی پر حیثگاری دن نارواؤں نے چکیئی نو پری کم دیو بل مدد کا ہے وہ گناہ پر ظلم کے مکہ ہے کل اب بروئی لکھی کہ حقوق العباد تقوی حقوق اللہ دا خدای پا حقوقو کے دا بندگان پا حقوقو کے اندے اوبل سرا مدد کائیں تفسیر قرطبی مدد بی عام دے علماء تشامل مادار تشامل بادر تشامل علماء نے پا علم سرا مدد کی پا بیر و تقوی مسئلی رکھئی مادار نے پا مال سرا مدد کی بادران دے پا شجاعت و پا جہاد سرا مدد کی رول مانی ہوئی سعد بن عبداللہ تسکری اگر در ایمان تا مانا توحید تقوی لکی سنت تا اسم میری کی کفر تا عدوان میری کی بدعت تا رول مانی ہوئی دلائے و خاص فرد نے ذکر کری مدد کا ہے اول سرا پا توحید و پا سنت باننے مدد مکوائے پشیر کو پتدت باننے باندھتا مانے اسرے شرک کئی یا اسرے بدت کیا بجاس ظلم کئی تو اسرے شرط مر کرے نشے اسباب ملا برابر نکے اور صلح ملا برابر نکے کرے بلکہ اللہ نے یہ روک ہے تو خدا حکم تابداری یقیناً اللہ نے سخت عذاب ورک ان کے آگا چاہتے چھتے دے خلاف کی دماغ قبل حرمت علیکم المیتت گورا تحریم و تحلیل دا مستقل لوزن مستقل پدی ہو جدائے پا ما قبل عطق کرنن اولی ویلو احلت لکم اوسوی حرمت علیکم عطق نکتن دا پار دا استقلال چھ دا مستقل تحریم دے دا بمانے علیہ بلوز پورا کی ادا تفسیر دا ما اطلاع علیکم دے بقرک امداد ترشے ہو دن دا بیارا ہے حرام کرشی پتا سم مرتاریم اوینا وخا خنزیر وخا اور کیلی کی مراد کی داوتر بدن نے وَمَا أُحِلَّ لِغَيْرِ اللَّهِ بِهِ اگر معنی میں اگر زناور اُحِلَّ لِغَيْرِ اللَّهِ بِهِ جِزَبَشِ پَنُن لَغَيْرُ اللَّهِ زیم اگر زناور چِزَبَشِ لِغَيْرِ اللَّهِ دَغَيْر دَتَقَرُبُ دَنَظَرْ دَوَجِهِم دَبَلْ دَمَنَحْتِ دَوَجِنَا لَالشِ درم دادا ما ہرا بشے کہ زناوریو قبل سشی اوہلا لغیر اللہ بیم چواز شی دا غیر دا نظر پاویم دبل جارا منخ کے پیواز شیوی جدا رفلان کی شکرانا را آواز دیتا نہیں چی چگہ پیچھے اس دلی اعلانے کری مراد کے تعین دے دیا ویلی چی تاشو دا بابا دنم شکرانا را
سلورم آغا کلمہ کیو چھت شوی دا غیر دا تقرب دا پارا آغا دا نظر دا غیر اللہ کلمہ دا کل دی ماہ اللہ لغیر اللہ دے دا حرام دی اس نور والمنخنقہ دا فی تفسیر دا المیتان پا ذکر دا باز اقسام ہوگا دلائے تفسیر کے مردار سنگئی والمنخنقہ چھ مرے خفا کری شوئیم پا مرے والے زور کی ساتھ نو باسی پانسی کی ساتھ نو باسی والموقوزتو تکولے شوئے پا لرگیا پا گٹوانیم ہر غفتے دا پر نخکتا پا کروانے والے شوئے اوہا آئی شوئے خوری درندگان ساتھ نو زندہ مر شکن دیتا مردار ہوئی دار مردار اسی کو مانا الا ما زکیتم دا الا ما زکیتم استثناء دل اجماع ددے لفظ نہ دچ والمنخنقہ دا زین تما کل سب پر دا استثناء دا چا صرف دما کل سب سر لگولے دا خدا چاند بھی ویلی چدا دے آغا دال میں تنا پتے خواہ مستثنا را اے سرن نے لے گی دا مانے خدا دا دا چھ مرے خفشی اوٹا کولی چھ اور گوی کری ہوئی درندے اخری کی دلو اگر اخری لیکن مگر حقا چتا سے زکیتم اللال کہے پتریقہ شرائیم مانے چھو دینو نصاب پکیو کہ صاف پکیو نو زرگ بسم اللہ پہ نو زوال اکتا حلال بھئی بریلیانی لگی دا ماہ اللہ سرم ماہ اللہ لغیر اللہ ایبیم دا حرام دے اللہ ما زکیتم مگر چی رخ دے پنی میں لال کہنو حلال یہ لگا استثناء نہ کرنا مخینا فیدا چی خنزیر سرے مو لگا ہو بیان ولہم الخنزیر سرے ہو لینا لگا ہے مانے پکی سرے کہ خنزیرم کرے چھے لال کے نو خیر دے نہ نہ تمام مفسرین اتفاق شیخ الاسلام دقائق و تفسیر کے اجمال مفسرین پڑے جہازہ استثناء من المنخنقہ الاخری درائن استثناء دا وما زبحا لنصب نصب معنی بیان سے ہوئے نو سب سے اس گٹے پائے بد دی پیرانو کے ناس تلکل پیرانو کو پائے ناس تکولا داغے پخوا کے وزی اللہ علیہ کولے دعوت آئے شکرانے دو پیرانو وما زبہ عالم نصب آج علال کریشی پر درگاہوں دغیر اللہ ایسا دربار ہوئی دیو بابا آرے چیلے زہر ہے آرے چیلی زہر ہے چاہ دلتا ناستا کرے رہا ملاستا کرے رہا دی سارے وہ جل پہلا لے داخل نظر دغیر اللہ کے داخل یا علا پا مند اللہ مانے نصر بے لکی گا مجالس الابرار مانا منکرے وان کلو ما نصبہ عبدہ من دون اللہ وما زبحا للنصبين آشے چا لال کریشی دا پارا دا نظر دا غیر اللہ کدا قبر نظری کدا ولی نظری کدا بت نظری چا لال کریشی نتام حرام نے اور دا دلیل پرے چا ما احلا فمان دا زب مالا ولی بیا تقرار راجی وما زبحا رکھو اسرا غلے ما زبحا للنصب اور غیر اللہ خدا ہے مطلب جوری تقرار راجی کال تک ہم نے تعمیم کرو وان تقسیم بالازلام حرام دے ہوں تقسیم یا قسمت معلوم البغش سرام دا حرام کار دے گردین دے شرکیات ضرور یو لے رہا ہو
ولی وجم پکی داوا تفسیر ابن جریر ہوئی دا قداہو عند حبل حبل شہید کیوں کر لائے پپا کی خوشی یقین اپاغش کی باغ کی لکلو نہیں اپاغ کی لکلے ہمارا افعل ولا تفعل دسی لکلو بکی ندیب حبل للارا ویزم پال معلومو شیران سفر لزم چلر شما کنا ابن جریر عجیبا خبر دی کیا وہ زابو الحبل و بمیت درہم و بجزور بھی شکرانے میں اکار نہیں کی گا سر روپے یا روح بے جان سر بوتا شکرانہ آتو آغا صاحب القضاء آغا بے آغا منجور لور کرو ناغا بولا خسنے ہوا غش براوت پائے بھیلی کلو چھ اے فالو کا بس دب اے کوم کردش براوت پائے بھیلی کلو چھ لا تفل مکان بس پاتے بس شکرانہ بہن دا غیر اللہ پکی اکران اور سرہ بے فیصلہ دا حبل دا دا خدا فیصلہ گانا لخالص خواہ دا شرکو گانا دارنگی بخاری لکلی 258 کی حدیث سے چراہ ابراہیم و اسماعیل رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابراہیم علیہ السلام اسماعیل علیہ السلام علی دل مصور کرو قلق و بوتانی جو کرو پکابہ کے دیدی ہم الازلام دائی پلاسو کی غشی ورکرو کنا وی فرمائے قاتلہم اللہ ان استقسما بالازلام خدا ردی تباہ کی ابراہیم اسماعیل خدا کار کرتا نہیں کرے ستروں کو پیجو کرے داد شرک کاروں زکاہ دوسرا لگاؤ زکاہ چلے پبارکی ذالکم فسقن دا چتا سورے دل کو ردا ٹول دو کفر کارو نہیں دت فسق کامل ہے دا خدا دا حکم نوتل دا ایمان نوتل دے دوئی دا ایمان نوتل پدی بانے سڑے دا ایمان نوزیم تا خبر شروع کرا الیوم آئیس اللذین کفروا من دینکم نن مانے پس دلی بیان نا نو مید شو کافران خلق ساسو ددین سنگ نو مید شو مانے من ترککم دینکم دا مانا ترو سکو ددی دا خیال ہو چیارا نن بدی زمین دن تو واپس چی نن واپس چی لگ نرمی بھو کی مسئلہ کے بلگ نرم چی کچھ دا مسئلے متوکڑے داغین بے خوئی ستا حقیقی پریز آدھے خراب شیئے خدیث نہ آپس دی لاول چھتا مسئلے کہیں چکر توافونا مکوائے غیر اللہ پہ چغموائے راہتت شموائے سجدے اور تمکوائے دیوے بازی رخوئے خوئے خوئے اکیلے ہی لگ خیر نرم بشی دان نوے نوے راغلے لن دے وہ خوشی کلے چیرے پہ گز راکھ کر چھو ترے وی داتا سو چھو سو قرآن دا تول حرام ناروا جی دا شکرانے قرآن دا مردار قرآن دا خطول ناروا جی باس دیوی پھول دا سرے پھر خراب چھے رہا منت نومے دیو دے اس منت نو آپس کی کافر خلق سا سنن نومے دے شو شدہ مسئلہ پر تفصیل بیان کے ہر کلے جنہوں میں نے اسی لئے کہا میں رہ گئے دینہ یا رکھو ایمانا اليوم اکملت لکم دینکم واتمنت علیکم نعمتی ورزیت لکم الاسلام دینہ دا شکرت آیا تکر چھ بلوح نازل چھے رسوائی لیکن حکم داو چھ دیزہ سرے اولی کہے دیزہ سرے سے مناسبتوں
دے سرمنا سبتا رے نن پس دا بیان درے حلال و دا حرام نا دام اور بکن اس پورا کماتا سل ردین تاسو پتی سر اکمال دا دین آ گئے دین ماس تاؤ تاؤ سے پورا کر اليوم اكملت لكم دينكم سيد ابن جبير عاش رسول الله صلى الله عليه وسلم بعد ذلك 81 يوما رسول الله صلى الله عليه وسلم دري ايات نرسو يو اتيارو دي جندو محدثين لکھیو مفسرین دا ایت تیرے پار افات کے نازل شہر حجۃ الوداع کی حجۃ الوداع دا رفیع وزوا عرفاتو ادا ٹکڑا آیا ترا لا چلی ہم اکملت لکم دینکم چدائیں نروس سے یو اتیار ہوئی صاحب ہے کہ نا یاد ربیع الاول اول رز راجی یا درم رز راجی دیکھا میش کے بیا دیش دیر صاحب ہے بھائی کم دیر صاحب ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وفات شو ربیع الاول پاول رز یا درم رز عام لکھی پیرانی پیر صاحب ہم لکھی کہ پترے مورت دھیرے پیرانی پیر ہم نہ مانی رب بریلیا ایک خان کی لکھی پترے مورت وہ پاس مجموعہ تو الفتاح کے رات تفصیل کرے رہے سیدھا حساب ہو گئے چاہے لی کہ بار وفات تھے نہ درم مانے وفات تھے پترے میں دے آیت نزول تو ہو رہا اليوم اكملت لكم دينكم دایا تو یہ رجانو اور تمہار تویلو بخاری کراوی ابن جریر روایت کراوی چھے ابن عباس تہمیلو انکم تقرون آیتا لو نزلت فینا لتخذناها عیدا کدا آیت ممکن نازل شہن ہوں گا پدے روز بانے اختر مناو لے کدا آیت ممکن نازل شہن با اختر کو لے اور سب مناؤ لے یہودیان اور امیان خدا مطلب ہی چھے درم اختر دی جو کی کنا دے مطلب ہو اما مطلب والا پر اعلان پورا کچھ چھے درم اختر جو کی عید میلاد النبی حضرت تمہا وقت ہے انی لعلم حیث انزلت و اینا نزلت ما تفتر چھے دا کلا نازل شہر ہے کم دے نازل شہر دا رفے پر از بانی دے جمعے پر نازل شہر ہے پائے زمگا دو اختر جی کنا نبل اختر تو پائے جلتے جمعی روزم اختر دے عرفی روزم اختر دے اليوم اکملت لکم دینکم دایت جکل نازل شن صحابہ کرام تو خوشحال شن دیر خوشحالی کارک رچے واہ واہ زم بس دین کمال تو رچے اللہ قابروں ما سواد مشران صحابون علیک ابی بکر عمر اغی خپش ولد اور پتا سے چل دے تو خوشحالے پیغام لے گا آغا فرازدار بھی بلشان خلق بھی ابھی من پر ایک خفر اونچے لے سپا دل کمالے اللہ زوال دا دنیا دا سرے شکر شیف کی کمال طور اسی نجا کمی خفر بدیو چوز بے خلق نہیں مگڑے کئی خان آغا خفگان لے ٹھیک ہو کن نن خلق اتنا عرصہ پرے کر چاہتے نہ وجد پرے کر چاہتے سیاست پرے کر چاہتے نہ رواج پرے کر چاہتے سو پرے کر دین ایسی چرتے ہو سشے معمولی ہونتا کے ہوگا تمہیں نیم گڑے کرے اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا شرف اکبر کے پفل لکھی ملا علی قاری دریا ذیل کے فلاں نحتاج و فی تکمیلی الی امر خارج عن الکتاب و سنہ منگ الدین پر تکمیل کے تو قرآن و سنت نہ سیوا بل سیستے اس اجت نشترے دین نہ تکمیل پار دادوسی دے گا
ګوره تکمیل ویل دی تکمیل تشریح نه ویل تشریح کے فقہ تا محتاج تشریح کے نحو تا محتاج صرف تا محتاج معنی تا محتاج دیر سے علم نے لی اور تکمیل دا دین صرف بدواؤ کے رہے قرآن و سنت کے بیار افضل جملے ہو لے لی یود اکمل تو لکم دینکم بد اکمل تو علیکم نعمتی اکمال الدین اتمام نعمت کسا فرق ہے دری ماں بہن کسا فرق دے دری فرق نکلے اجتماع جوش الاسلامیہ دے ابن قیم اگر نکلی یو دے دین افعال اعمال یو دی داغے کیفیات مثال یو منز دے یو لمانز طریقہ دا حج دے ندائے طریقہ دا روزہ ندائے طریقہ دا دعا دندائے طریقہ دا صدقہ دندائے طریقہ دا دو چیزیں ہی کر دین پر اعمال کے مستعمل دو نعمت پر کیفیات کے مستعمل دو اکمال پر ذوات کے مستعمل دو اتمام پر صفات کے مستعمل دو نہ فرق دے اکمل تو لکم دینکم پورا کڑی ماتا تو لگا دین کارونا دین کے ست آجا تو توحید تاجت و مانز تاجت و زکات تاجت و روزیہ و حج وغیرہ جہاد تاجت و دانے ذرا پورا کری خواتمن تو علیکم نعمتی پورا کرے ماں پتا سمانے نعمت دا بیان دا کیفیاتو نعمت دا بیان دا طریقو دا مانا طریقے میں در تا بیان کری چھے دعا بدا سکوائے خیرات بدا سکوائے حج بدا سکوائے زیارت بدا سکوائے نبی بزریہ بیان کری گئے کیفیات بدزان نہ جوڑا ہے ورزیت لکم الاسلام دینا الاسلام کے الفا مہدی الاسلام علی بصفت اللتی علیہ اليوم فکرے ما تاصل را ہا اسلام چنند دینند دین بلے آزم نن چے اسلام کا مقام کا رسید لے رہے چے کامل اور تام دے دان تاصل را فکرے رہے دا قبول لے باقی آیت کے اعتراض ہو چل یوم اکملت لکم دینکم الیوم انا معلومی کی شدت ہے وہ جنہ مخ دین نیم گرے ہوگا نو رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیر اشکالا پہ نیم گرے دین مانے عمل کا صحابہ کرام پہ نیم گرے دین عمل کا وہ لے تاہو اخری درشتم کال کے ویسے دین پورا شکا مخ یوم نیم گرے ہوگا غور جواب دے کے دارے چی دین میں شک آنے لی دین نمگرے نہیں شرائع سے رخ دے طرف نہ نازلی کی پار وقت ناسی آئے تا کامل ویلی کی دل تر ایک مال مانسا دل تر ایک مال بنا مان دا مقابل دا نقصان نہ رہے چھو سا پوری نمگرہ انہوں اس میں دلہ پورا دا اعتراض برمانسی کو نہ کی اکمل تو دامانا ماں پوخ کرے دن سخنا لمن سوخ والینا دا زیاد والی دا کم والینا میں بچ کرے تفسیر نشاپور ادائے مانا را بقاو لحکان علا حالها من غیر نسخ و زیارت و نقص الہ یوم القیامہ دے تہلی کی اکمال ہا دن میں تاصلہ پورا کسمانا اس با منسوخ کی گینا زیادے کمیں و پکے نرازی وہ سب بڑے اوپر کے منسوخ ہونا سے خراب تک اس بندہ راج فمن سر فی مخمصت غیر متجانف الاسم دفاع تعلق دے نمخ کے حرام و سرا مردار حرام خنزیر حرام شکرانے حرام مذہب اعلن نصب حرام فسوک چھ مجبور چھ بڑے خوراک تا پا حالت دستق کرلو گئے چھ سخو گشو وہ گورے غیرہ مرتے جانے پھر لے اس میں نو ور کبھی دن کے اس گناہ تا مکہ ترشیو گناہ دا بغی نکولا گناہ دا آدوان نکولا غیرہ مرتے جانے پھر لے اس میں
نو پرینیت پرون کے چی شکرانا لال شیر کو کہا خورم دا مطلب نو وہ سرے مجبور شیر نو کہا خوری یقینا اللہ نے بخون کے مہربان مانسا اور من جوڑا تو خبر حالت دا مخمسے تا نہیں رسے درے گا تو خبر ہو گئے نہیں چھتے شیرے اور غلیز تا خفے تک کرے گا تو مجبور ہے نہیں چھتے شکرانے خورے گا یَسْأَلُونَكَ مَاذَا أُحِلَّ لَهُمْ داصل کے کلہ چرا مخ کے تحریمات بیان چل چرا پلیس پلیس چیزوں نے بھی ازان کے ساتھ ہے نتا ظاہر خبر گا چھ پتا سے وقت کے سڑے تپوس کے دا حلال ہونا چھتا ہوئی چھ دا دا شے حرام دے حرام دے نا حلال پر کمی ہو دے ان کا حلال ہو گیا تھا دی تپوس کرے تپوس کے استانا سے ماضا اور حلالوں سشے حلال کرے سرے دی دپارا اور کلب عبارت کے دا لفظ لحاظ کلب مانے دا حقیقت لحاظ دن تک دا مانے لحاظ دے کن انداز پکاؤ یسلونک ماضا اور حلالنا تپوس کی چمولہ سشے حلال دے خود لفظ لازداؤ کو جیئے سلونہ غائب نلہم ام غائب بہم غائب ہوئی کم سیدونہ ملالان لی وطوائے وحل لکم التیبات کا حلال دی تاکل رفاق سیدونہ طیب شے حلال دے طیب مانا دامہ کی جتیر شدہ کو خبائص تھی خبیص شے حلال مگانا طیب گانا طیبات جیسے تو تفسیر ہے بسرور تفسیر نیشا پوری اغلی کی کل نما لمیات تحریم فی کتاب اللہ ولا فی سنت رسول اللہ او قیاس مجتہد دکم سی تحریم چھ قرآن کے نہیں حدیث کے نہیں پو قیاس دے اور مجتہد کے نہیں بس دغت سے یہ بات بھی کنا بے مجمل ہوئے مجمل دکوی چھ حلال سی زنہ دشمیر نبار ہوئے حرام شمیرے لکی اور حلال نہیں شمیرے لکی درشی کچھ طیبت پکی کا نا دلیل دے حرمت نہیں حلال بھئی بلے اور خاص شے صافہ تپوسم کرو حضرت عدی بن حاتم زخکار کو میا رسول اللہ پس پو باننے نداب جائزی ہو کا نا ناغت ہے وہ معلم تو من الجوارحیم وہ سوید معلم تم حلال دخکار داغی ستا سولت تعلیم ورکڑی دخکاری زناور نہیں مکلبی نہ زغلون کے تا سوا غیلر پختار پسیم تعلیم و مرکو ہے داغی نہ چخدہ تا سوا خودلیم تا تجھے اللہ سن خودلی دغس تعلیم ورکا اغصدا حدیث کی راجی فقہ کی راجی یوزل اولے گا بدل اولے گا بدل